السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ شلون طيبين؟ وياكم اخوكم عمر، رجعنا فيديو جديد ومقطع جديد عن مباراة جديدة برشلونة و reaction جديد. بالنسبة للدوري الاسباني اليوم، دوري اسباني مو دوري ابطال اوروبا، الجولة 30، باقي 8 جولات على الدوري. اليوم ضد فياريال، السبت ضد اتلتيكو مدريد. باعتقادي وبرايي ذني اللعبتين، لعبة السبت هي اللي حتحسم الليغا بشكل جدا ممتاز، خصوصا انه اتلتيكو مدريد هسه فاز على جيرونا 2-0، فذلك برشلونة اليوم لازم تفوز على فياريال. فياريال اللي نازع، اللي يريد هيك. هاي بداية زينة، هاي بداية، خلي بس تعبر. فياريال مو ذاك الفريق اللي يعني ممكن هو اسميا وحش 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 سواريز، وحش وحش. فياريال هالموسم جدا سيء، دا ينازع على شو اسمه، على الحفاظ على الترتيب بالدوري الاسباني، لانه بحاله اذا خسر اليوم راح تكون حظوظه بالدوري الاسباني قليله بالدرجة الدوري الممتاز المتواجد، واذا خسر احتمال راح ينزل اكثر. فذلك برشلونة باديه بشكل جدا حلو. اومتيتي اليوم جاي يلعب، كل التوفيق لبرشلونة اكيد. 3 نقط لازم ما تضيع، وخصوصا من فياريال المستوى جدا سيء، كان متقدم 2-0 على سيلتا فيجو ذاك الاسبوع، ورجع سيلتا فيجو بريمونتادا وفاز عليه، فذلك اموره جدا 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 ما تسر لا جماهير ولا هاي. وعلى ملعب، بس على ملعبه هي المشكلة، على ملعبه يعني دائما يكونون اي فريق على ملعبه ضد برشلونة قافلين. فبس المهم خلي تابع المباراة، اذا عجبك لا تنسى ال like واشترك بالقناة. وهذا فلفل تدليعاتنا مال المدرب مالتنا، اي لحد لا يتدخل فلفل، يندلع فلفل لان هو مستر فلفل. فذلك خلي تتابع المباراة. طبعا ميسي ما نازل، ميسي ما نازل، هسه اللي انتبهت منزل مالكم ميسي ما دافع بيه لان التشكيلة ما اوه قلت لكم انتبهوا يا معودين، انتبهوا. حلوة يشتيجن، وحش يشتيجن، وحش وحش يا الالماني. تخوف تخوف تخوف، كانت تخوف، خصوصا هذا فريق اي فرصة يريد لحتى يقول لانه دا ينازع. لا لا يا امتتي، لا يا امتتي يا معود، شنو هالخطا الجايف يا امتتي يا معود. شوف امتتي، شوف الباص، شوف الباص. مزين مزين اشتيقن بعدها، مزين مزين ثاني هجمة لهم. مالكوم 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 مالكوم، يا عيني يا عيني يا عيني يا عيني يا عيني، يجي يجي، خلاص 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 بدايتها ارغب. همزين مالكم طلع لان كوتينيو كان متسلل يا عمري. يجي اول جول، اي حلوة مالكم، حلوة مالكم، حلوة الانطلاقة. حسبت راح يلعبها هو، راح يسددها هو، لان زاوية كان اسينخو سادها. شوف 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 يا عيني، طاح على طبق من ذهب، قال له روح سجل يا اخي. اي اي يجي يجي خلاص 100% برازيلية، 100%. يا عيني على مالكم، حلوة يا مالكم حلوة. ما انا ما اللي مبين منه شو عبالك مالكم متسلل، شو عبالك مالكم متسلل. ما ادري اذا رجع للفار، اذا رجع للفار مالكم حسبها، حسبها والله حسبها. هاي زين، لكي خرب يومك. حلوة حلوة الهجمة، كلش حلوة. يلا الثاني يا عمري يا مالكم، يجي يا عيني يا مالكم، assist و goal. Assist وجول. حلوة يا فيدال، بالراس، الطهيا بالراس، طهيا قال له سجل. ايه حلوه. مالكم منفجر، مالكم قال له بس اعطيني فرصه. شوف شوف شوف، شوف. بالراس بالراس، والله صحيح. Assist و goal، مالكم نجم المباراة خلاص، خصوصا اذا goal goal بعد. لا، هذا نجم اللعبة بصراحة. ربع ساعة منطلق مالكم، خوش يلعب اليوم. ذيك اللعبة ال pass من ميسي، وهاي اللعبة assist و goal، بدأ يبرز مالكم. راح كوتينيو، راح كوتينيو، راح كوتينيو، راح سواريز، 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 سواريز عبر، هاي جول، هاي جول، هاي جول. خرب يومك، شلون ضاعت كوتينيو؟ يا كوتينيو، شوف اللعبة ايش قد حلوة، ما بيها تسلل يا خلوه ترجع للفار. حلو الرفعة، هاي هاي هاي، شوف النقزة، يا رب يوم شلون نزلت. ما محظوظ والله. شوف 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 حلاوتها، خرب يومك. مالكوم اللي انتقل لليسار، تعود جوردي ألبا، شوف الفنيات من كوتينيو، مالكوم. يلا. شنو هذا؟ شنو هذا؟ خرب يومك، جيب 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 يوم تيتي، جيب جيب. ما نعتب عليه، مدافع يعني، مدافع يعني قل ما تكون لمسته زينة وبالتهديفات منتهزه الفرص مالته. هسه 5 لو 4. شوف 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 اللعبة، شوف سواريز، اوف. مرة أخرى محاولة جر فيها ريال، أرتور، أرتور كوتينيو، الآن يتحرك كوتينيو. اوه كوتينيو يعاني على التسديد. تصويب برازيلي من كوتينيو، وأسينخو إلى حد الآن رغم حلوة حلوة يا كوتينيو، حلوة. اي يا ريت لو كل لعبة هيك يلعب، خرب انه لو كل لعبة هيك يلعب. لهدفين. لا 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 لا، خرب. لا لا لا، جابهم يمين وجابهم شمال يا شباب. الدفاع معودين والله، الدفاع من بداية ما والله جول حلو، جول كلش حلو مالتهم. خرب يومك. جول حلو والله، جول والله حلو. ليش واحد لازم يقول هواي وينتهز على قد يبتعد من هذن السوالف. يلا يلا بعدكم متقدمين، يلا يلا ما يخالف ما يخالف ما يخالف، ايش ما يخالف ما يخالف. واحد 14 انتصار و5 تعادلات، وهذه كرة. شوف الدفاع، شوف الدفاع، شوف الدفاع، شوف الدفاع، شوف معودين صدق كذي. وضعية روبرتو، روبرتو تدرج بالكرة لمالكوم، يخسرها الكرة مالكوم، إيبولا وكرة خطيرة يا معود. زين الدفاع الجايف يخليه يفتر من وراي هيك ويطلع. لويزيتو لويزيتو لويزيتو، هل يعملها؟ تخيل سواريز يجيبها منه. سواريز والله جاب حرات يا يعني من كان ليفربول عنده حرات حلوه، وحتى يمكن برشلونه مقول حرات حلوه، وعنده رجل وعنده curve حلو، يعني لا تستغرب اذا وايد. حلوه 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 حلوه، وياها تصفر تنتهي، ينتهي الشوط الاول. الشوط صراحه كان نص ونص، نص البرشلونه نص الفياريال. برشلونه نوعا ما الدفاع مالتها، والسبب امتتي، امتتي ما متعود، امتتي يعني الاصابات عمت عليه، فذلك يعني نوعا ما لبك الدفاع ولا يعني صراحة دفاع شوارع، دفاع شوارع. فذلك شوط ثاني ان شاء الله يتحسن هالشيء، لانه هذا شكونزي انقلب علينا قوقازي مو شكونزي، okay؟ فذلك بس خلي شوط ثاني نلتقي. Okay شباب، شوط ثاني بدا. يا ساتر. يا ساتر، استونا بدينا الشكونزي، بعدنا حتى حكاية ما حاكين، بعدنا حتى سلام ما مسلمين على الوادم. دوقا okay، شوط ثاني بدينا ويا شكونزي، شوط اول عفناه 2-1. صدق هذا لاعب، صدق لاعب. شوط اول كان بدايته حلوة لبرشلونه، تقريبا لحد هدف شيكونزي، وبعدها تحولت المباراة لفيا ريال. دفاع ابد ما يطمن، لو دفاعك قوي كان ما صار هالشيء. الشوط الثاني ان شاء الله يعني هدف ثالث راح يخلي فيا ريال مستحيل بعد، حتى متاكد من هالشيء. فبس خلينا نتابع، خلينا نشوف برشلونة وهجومها بقيادة مالكم كوتينيو سواريز ايش راح يسوي بالشوط الثاني، ما تدري. okay، لذلك خلينا نتابع المباراة على هذا الاساس. okay، خلينا نتابع. خلاص، اقول هيك اللعبة ضويت، طلع ميسي بدا يحمي بديتك. والله هذه حلوة، هذه حلوة. جوردي ألبا، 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 وكوتينيو. ماكو احد، واحد شفته تحرك، واحد يطب الجول. من ماري مرة أخرى الأرجنتيني، هجوم وعكس قدر النيجيري شيكواتزي وإيكامبي الكاميروني يحاول الهروب. لا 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 لا، الجول. إيكامبي. باللحظة اللي عرفت انه راح يعطيها للاعب اللي طالع، وهاي هذا سوى، والله فاجئنا بهاي. انا ما ضايج بالهاي، هسه ضايج من ذول جماعة التعليقات. ها شلون عرفت اجا جول؟ يا بهجمة واثنين هناك كلهم ملتمين، وهذا واحد هنا، وهو هذا سواها بالكذب وفاتت. والله حرامات تضيع ثلاث نقاط، والله حرامات تضيع ثلاث نقاط، والله حرام تضيع ثلاث نقاط. فيا ريال مشاهدينا الكرام، تغيير وجهة اللعب كليا لجوردي ألبا. سواريز، ألبا، كرة ممتازة، سواريز. يا معود دق اول. سواريز، لا لا. والله برشلونة اذا ما تجيب مهاجم السنة الجاية راح نطيح حظنا، يعني ما يصير بحلق الجول صارت بعد وين يحط لك اياها؟ زال اليسار، اللمسة من مورلانيس، وهذه كرة. تسلل، لا لا لا، كاسرة كاسرة جوردي ألبا، كاسرة كاسرة ألبا، كاسرة ألبا، كاسرة ألبا، كاسرة ألبا. يا معودين ما تروحون خرب بيومكم، تقولوا لي ايش بيكم؟ هذول الفريق اللي مركز 17 اللي ذاك اليوم سيلتا فيكو فازوهم. دفاع طايح حظه، دفاع جايف، هو هذا تدري، هو هذا اللي تعرفه. بترسانة ثلاثية، أرتور ليو ميسي، ميسي يعطي كرة التسويق. والله العظيم هاي فرصتك ما تتعوض، لو ما ادري شنو انفردت بيه. وبدال يخلي ليو ميسي تحضير لبوسكيتس ويخسرها بوسكيتس. معود بوسكيتس ايش بيك اليوم؟ انتهت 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 انتهت، يعني ما الدفاع طايح حظه، يعني انت بنص 4 5 تيجي تظل هاك شوف، يعني اللعب طايح حظه من البداية، شت فايز 2 هيك شي تنقلب 3-2 عليك، والله طاح حظه هيك دفاع، وطاح حظه هيك لعيب دفاع. وين كان مخبي هذا اللاعب يا فياريال؟ فياريال. يعني. وليو، ليو يعدي كورة. معود يا مالكم، العبها منا، العبها على هذا سواريز، ولا هو زمال ما يقول، بس شو تلعبها؟ حرام تقول عبالك منتج صيني، بس هو ربع ساعة بعدين. قابل 131 هدف في دوري ابطال اوروبا، 104، 131 مباراة. هذه كرة جول، كرة جول، كرة جول. بيومكم. اطيح حظ هيج دفاع. شوف الدفاع، شوف الدفاع، تريد تجيب دوري ابطال بهيج دفاع. ولو يجي ما ادري منو. اهداف كامله. بالبرايداس امام سيلتا فيجو 18 ب3-2، وهذه مخالفه ليو ميسي، هذه كره لسلطان السنتين، ليو بكره تعتبر ضربه فقد اعذر ليو امام الكره. ليو يحاول التقدم، ليو يصادر جول. والله عمي بس انت باللعب، والله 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 بس هو باللعب، بس هو، بس هو، بس هو. الله يطيح حظ سواريز ويطيح حظ كوتينيو، يطيح حظ فالفيردي وياهم. لعيب كوتينيو صار له فوق مركز ما لعبه، لعب نفسنا وما وهاي، ومع ذلك اداء جايف. وكاسبار يضع الكرة في الركنية. هيجان كتالوني الآن، آخر فرصة. وينو لانجلي، وينو اوبتيتي، هذه كرة وبالراس تعدي. الله، التعادل يجي يا عمري على الريموتات الاقوى منها. ايه جلد، ايه هنا جلد. ايه عمري على التعادل، والله ما تفوزون والله. ايه اوف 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 اوف. يا الله شوفوا سواريز، بوم يا حبيبي. والي يجي هنا جديد. بالتساوي بين الفريقين 4-4، مباراة للتاريخ، مباراة لن ينساها. خرب يومكم والله، قلت ضاعت. شنو هذا يا سواريز؟ ما هذا يا كازورلا؟ حقيقة في الريال ينهار مع نهاية المشوار. ايه سواريز، ايه جديد، ايه. بس يا شباب نهاية يعني قد خسرنا خلاص، الخسارة أكيدة. وبعد من جت جول الرابع مالي وهس حتى تابعها، بس طبعا ميسي إذا موجود كل الحلول تكون موجودة. صراحة هواي نقاط سلبية بهاي اللعبة على فالفيردي إنه يستثمرها، خصوصا يوم السبت، خصوصا يوم السبت. و لعبتنا ويا اتلتيكو مدريد فارق 8 نقاط، فارق 8 نقاط احسن من فارق 7، 8 احسن من 7. okay، في سواريز اللي انتقدت تاني بهاللعبة بسبب هجمة كم هجمة راد يحسن، بس مع ذلك عوضها بهدف التعادل، شيء ينحسب له صراحة. كوتينيو علامات، مو استفهام، 17,000 استفهام. هو يعني جول واختفى، okay، goal يعني عادي هاي، بس مباراة والدفاع جدا فاشل. فالفيردي لازم تنحل مشكلة الدفاع، لازم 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 لازم، لان دفاع فاشل. اربع اهداف، دفاع فاشل، ثلاث نقاط حرامات ضاعت، نقطتين ضاعت هيك حرامات، لانه فريق فياريال فريق مو صعب كان، بس اللي صعبة على نفسه برشلونة، صعبت المهمة على نفسها. فبس بالاخير برشلونة ما تخسر، برشلونة تتعادل، برشلونة ترجع بشكل كلش حلو من ميسي ضربة حرة ومن سواريز بالدقائق الأخيرة هدف بطعم الفوز، تعادل بطعم الفوز بالنسبة لبرشلونة. فبس نلتقي بكم على باكر ويا لعبة ريال مدريد وفالنسيا. كان على قناة جي 7. اعذروني إذا سكتت لم ضجت ضوجة، بس الله يعلم بيها. اضوج اضوج، برشلونة من تخسر اضوج، لو قدام فريق ما ادري منو اضوج. فذلك بس اتمنى دائما الافضل، نتمنى الاحد انه يكون شو اسمه السبت قدام اتلتيكو مدريد اداء افضل من هذا، لانه السبت اي خفوه اي غلطه معناها الدوري رح يرجع من البداية ومخاوف وهاي، فما نريد ندخل بهالدوامه. بس كان وياكم عمر قناة جي، نشوفكم على مقاطع ثاني باذن الله ويا احلى ريمونتادا. مع السلامه. I know, I know that you like it like that. I wear designer, check the name on the tag. White fox fur on my jacket. Excuse me, that's a thousand.